السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد محسن، تساں دے یوٹیوب چینل محسن عباس۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، گھنٹے نشان کوں ضرور دبا گھنسو۔ تاں سٹارٹ کرݨے اڄ دی مزیدار ویڈیو۔ آئے ہیں کم تے، کم وی کیتے سے، خیر ادھا کم راہندے، ادھا کمپلیٹ کر گھدے سے۔ تاں نال ہک دعوت ہے پئی، تاں اساں جیندا مال بھرݨ آئے ہیں، اوں آکھیسے آؤ تہاکوں اساں دعوت کھوینے، تاں دعوت کھا تساں ولا کم شروع کر ݙیوے۔ تاں اساں آکھے چلو تہاکوں پتہ ہے اساں مفت والی شاید ولیمہ ڳولینے ہیں نا۔ تاں اساں سائیں نال خیر تھی پئے روانے، سفر کافی سارا ہے، لیبر میݙی اڳاں ویندی پئی ہے، میں تاں پچھے ویندا پیاں ہولے ہولے۔ عوام ٻہوں آندی پئی ہے، ویندی پئی ہے، تے اڳاں رش وی اتھوں دور ہے، تے او سامݨے لوت جگہ تے اتھوں دور لڳدے اساں ہے نا، تے میکوں میݙے اندازے وچ اتھاں ٻہوں مخلوق ہے۔ لیبر میݙی ایں میݙے نال بݨا تے رکھی ودے کہ کھاوݨ پیوݨ the time ہے، میݙے سارے میݙے کنوں پہلے نبھا ݙیون، تے کوئی کم والا ٹائم ہووے سارے میݙے کنوں پچھاں ہون۔ تے او ساݙے نال ای کم رکھے ودن، میں تے ہک کاکا میݙا ایسا پچھوں شودے ودے ہیں تے ہولے ہولے ٹھمکے لیندے ودے۔ تے جیں حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی تاں سبسکرائب کر گھنے، تے ولا ویڈیو شروع کرینے۔ ڄلدے ہیں تہاکوں ڄل تے جیڑھا نا ویو ݙکھینے کہ خرید کیڑھی جائے، کتھاں کائنی، کیا ہے اتھاں، کیا پکا ہوئے، سارا کجھ تہاکوں ݙسینے۔ تے ڄلدے تہاکوں ختم وی سݨوینے اور تقریر کوشش تاں کیتی وینا کہ ختم پڑھیج ونڄے، اتھاں ول ونڄ پوڑوں کھاوݨ پیوݨ ٹائم، کیونکہ اتھاں زیادہ جیڑھا نا ختم سݨنے ہیں نا ات واسطے۔ تے ڄلدے ہیں ڄلدے اتھاں ختم جے کر پڑھیج ڳیا تاں ٹھیک ہے، نہیں پڑھیا تاں ختم وی سݨوینے۔ تے اتھیں ڄلدے آپاں مزید گپ شپ لیسوں، حالی گھنسوں اجازت اتھیں۔ تاں اساں نال خیر تے پہنچ ڳئے اتھاں، ٹر ٹر تے ساݙیاں لتاں بالکل کھڑ ڳئن۔ یقین کرو اتنی عوام ہے پئی، اور ݙو ٹینٹ لڳے ہوئے، ٹینٹ وݙے لڳے ہوئے ہن۔ ویور ݙسو کیڑھی چھکوں اتھوں، کیڑھی پسند ہے پئی؟ ایݙوں چنڳیاں چنڳیاں کھڑیاں، ایں پاسوں ذری ماڑے ہن۔ ݙسو اڄ کیڑھی چھکوں، ایݙوں چھکے نے جیڑھی آکھو۔ ہاں، چھک تے ڄلدے ہیں، گھمدے پھرنے اللہ دے بندے، ذلیل و خوار تھئے پئے۔ حالے تقریر تھیندی پئی ہے۔ حالی تقریر تھیندی پئی ویور۔ ڄلدے ہیں تہاکوں تقریر وی سݨینے، تاں حالی اساں اتھاں پہنچ ڳئے، کیونکہ تہاکوں پتہ ہے عوام برا آکھسی بھئی موبائل چا تے ودن ویڈیو بݨیندے ودن۔ تاں حالی اجازت گھندے ول تہاݙے نال گپ شپ لینے ہیں۔ روٹی جلیبی ہے پئی۔ ماشاءاللہ ٻہوں مخلوق ہے اتھاں۔ جلیبی آ ڳئی ہے، روٹی وی آ ڳئی ہے۔ تاں ٻیا مٹیریل بعد وچ آسی۔ ویور وݙا گوشت آ۔ چواڑ دا ݙالی ٻیٹھے۔ او۔ حالی ٻیٹھے ہوئے تھیا۔ تھوڑا جیہا بچے ٻیٹھے۔ تاں ماشاءاللہ عوام وی۔ تاں ماشاءاللہ اے جیڑھی اڄ قل خوانی ہے، یقین کر کنوں اتنی قل خوانی اساں کݙہیں کائنی کھادی۔ تاں ماشاءاللہ ٻہوں انتظام آ پئے۔ تاں اساں آ ڳئے ہیں گݙی آلی جا۔ تاں ٻہوں انتظام ہا پیا، تاں گوشت تہاکوں پتہ ہے پیا کہ میں وݙا گوشت کھاندا کائنی، تاں میں کائنی کھادا، اساں تاں او شورا شورا کھادے، میݙے نال انہاں دا چھک ݙتے، ٹائٹ کر ݙے، دنیا نے کم کوں مفت دی شے ہے، تہاکوں پتہ ہے مفت دی شے کون رکیندے۔ تاں گݙی آلی جا کے گݙی لوڈ کر ڳئے، تاں اڄ لمبا سفر ہے پیا، پھراݨے ونڄݨے، تساں جے ڄاݨدے کائنا تاں تہاکوں ݙکھینے وی ہیں، جلال پور کراس کر تے اڳاں پھراݨے پہنچ ویسوں۔ اتھاں ڳئے تاں اڄ تہاکوں پورا وزٹ کروینا اتھاں۔ تاں تساں ساݙی ویڈیو دے نال جڑے رہو، انشاءاللہ تہاکوں ٻہوں مزہ آسی۔ مزہ نہ آوے پیسے واپس۔ تاں ہݨ ذری میں تاں اتے تلے تھیندا کرے، او شورا جیڑھا کھادے سے، تاں کاکے کوں آکھے سے بوتل منگا۔ کاکا خیر پیسے ݙے ݙتے چھوہر کوں۔ او پاݨی گھن آوے۔ ہاں، ہاں، بوتل گھن آ، بوتل پیوں ذری میں تاں گیس کریندا پئے۔ تاں پیسے مل ڳئے، چھوہر ویندا پئے بوتل گھن، بوتل پی گھنوں تاں ولا کم سٹارٹ کرینے ہیں۔ تاں حالی اساں اوندا بھرا، ٹھیک ہے، اساں چکر لݙ ڳئے، اتھاں آئے سے، اوندا بھرا میرے کول پہلے دفعہ ڳئے۔ میݙا وار عابد۔ 300 روپیہ اوں گھدے میرے کول ݙیہاڑی، 200 میرے کول فالتو گھن کے ڳئے، ول او چھوہر نہیں آیا۔ اچھا، نہیں جو آیا میں 200 گھن گھنساں۔ 200 تاں کوئی نہیں۔ سݨ ہݨ۔ اچھا، جو او تاں جلال پور شہر آ ڳئے ہیں۔ ماشاءاللہ، نال خیر دے سہی۔ چٹھ لکھی تے آ ڳئی ہے۔ انہاں آکھے ترے ٹائم پیوݨے تساں۔ 750 روپے the fine بھر ݙتے سے۔ خوش تھی وے۔ 750 روپیہ چالان بھرے تھے، اڄاں روٹی تاں 1 روپے دی کائنی کھادی حال تک۔ 700 دا چالان پہلے ݙے ݙتے تھے۔ نہیں کھادے، اساں روٹی نہیں کھادی ہݨ۔ ساکوں پتہ کیا کوئی کھڑے ہوسن، چالان تھیسی۔ شناختی کارڈ کہیں دا کائنی۔ شناختی کارڈ ہے ہی کائنا، تاں انہاں اپݨی مرضی دا چالان ٹھوکے، نہ تاں اڳے تاں 300، 400، وݙی حد 500 دا ہوندے، لیکن اڄ 250 روپے اتر اچ بھری ویندے ہیں۔ شناختی کارڈ نہ ہووݨ دی وجہ توں۔ 250 ہی مکان کڈھی ویندے۔ تاں جلال پور اساں کراس تھیندے پئے ہیں، کراس تھیندے ولا اڳاں جو تہاݙے نال گپ شپ لینے والی۔ پھراݨے پمپ تے پہنچ آئے ہیں، وزن کروینے ہیں۔ تاں ملک آسی، اے ہلدے کیوں پئے؟ ملک آسی، او ݙیکھسی، پرچی کٹیسی۔ بس ہݨ تقریباً رہ ڳئے کلومیٹر، اللہ تہاݙا بھلا کرے، وݙی حد 2 توں 3 کلومیٹر۔ تاں بھٹھے تے پہنچ ویسوں۔ اڄ اساں روٹی کائنی کھادی، اساں آکھے روٹی اڳاں ونڄ کھاسوں، تاں اڳوں چالان والے پئے ڳئے۔ 750 روپے دا چالان کر ݙتے نے۔ چلو، ایندے وچ خیر کوئی مسئلہ نہیں، نال خیر دے ہݨ 10 ݙیہاڑے پورا اساں بھگتیسوں۔ تے اتھاں ایں پاسے آئے ہوسے تاں لڳدی تاں مشکل ہے۔ جوان حالی پمپ والا مصروف تھیا کھڑے تے آسی تے کنڈا کریسی۔ تے وزن کرا گھنوں ولا تہاݙے نال گپ شپ لیسوں۔ گݙی لہا گھدی ہیسے، روانہ تھیندے پئے ہیں گھر توں۔ تو امید کریساں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل کوں سبسکرائب لازمی کریسو اور گھنٹی دے نشان کوں ضرور دبیسو۔ تو اڄ دی ویڈیو تک اینڈ، تاں آپاں ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔